la troisième année. Alors, باش نبداو في اول درس لنا في الفيزيك، هو تكمله درس قلتو عام بريمير وعام نوفيام، هو فينومين ديليكتريزاسيون. الوغ انتراكسيون الكتريك نقصدو بها دو تيب دانتراكسيون. اول تيب هو ريبولسيف، كي يبداو دو شارج، عندنا دو شارج دو ميم سيني. اوكي، يا اما تكون بلس بلس والا موا موا. وعندنا تيب اخر انتراكسيون هو دو تيب اتراكتيف، كي يبداو دو سيني كونترير. باهي، هذا كله نعرفو العوامل اللي فاتت. دونك كي تبدا هوني ا، هوني ب، particule B de charge positive, c'est-à-dire particule A de charge positive déjà. On a deux particules de charge de même charge vont repousser. PFDO, deux particules de charge contraire, donc vont s'attirer. Ok? B. Maintenant, si vous êtes en Uni, Uni qui est deux ou neuf, c'est Chorna qui est يصير بيناتهم ريبولسيون، يتبعدوا يتنافروا. كي يبداو في سيني كونتخيغ يصير بيناتهم اتراكسيون. كولوم معنا بيه نحن، كولوم سي اون لي. كولوم هو كو، هو لونيتي تاع شارج كو سي اون لي. السيد هذا حب يبين انه فما دي انتراكسيون، فما قوة، فما دي فورس تصير بين لي دو شارج هذوما، كيل كو سوا كان هما دو ميم سيني ولا دو سيني كونترير. حاب يثبت انه فما فورس. كيفاه فورس؟ كي تبدا ال ا، هذه بارتيكول دو شارج بوزيتيف كو ا، دزت البي سهل لي، على خاطر يبدو نفس شنو، نفس السيني، نفس الشارج. دونك ا دزت البي، كي ا دزت البي خلقت اون فورس، معناها فما فورس سهل لي. دونك تسمى فورس هكا، اللي دزت، اللي دزت وقع عليها الفعل هي هاي البي، نحطوها هوني. اوكي، سي لا فورس اكزيرسي بار لا شارج كو بي سور لا شارج كو ا. اوكي، مفهومة؟ هوني طب البي دزت الا، بي دزت الا، معناها نحط هوني فورس فورس اللي دزت شكون، هي الا. دونك سي لا فورس اكزيرسي بار لا شارج كو ا سور لا شارج كو بي، مفهومة؟ هذوما كي يبداو دو ميم سيني دو ميم شارج. اوكي، بي كي يبداو دو سيني كونترير كيفاه لي فورس؟ الفورس كيفاش تصور الفورس؟ الفورس هذي ا وهذي البي، مفهومة؟ دونك الأ جذبت البي سهل لي، والبي شنو؟ البي جذبت الأ، يا خسارة فما فورس. شفت كيفاش لي فورس؟ دونك هوني تولي اف لا فورس اكزيرسي بار لا شارج كو بي اللي قربت للأ،
D sur A, sur la charge QA. Ok? Vuni, force exercée par la charge QA sur la charge QB. Mafouma? B. هذم تو لي فورس هذوما اف لا فورس اكزيرسي بار لا شارج كي بي سور كي ا و الفورس هذي اف دو ا سور بي نعرفوهم شنو من قبل هما دي زيليمون دانتيراكسيون كي يقول لك في اكزيرسيس صور لي زيليمون دانتيراكسيون صور له هكا تصور له لي فورس كي اكزيرسي بار لي دو بارتيكول اوكي مفهومه لي زيليمون نعاود لي زيليمون دانتيراكسيون هذوما هما ال F دو B سور A و ال F دو A سور B اوكي مفهومة تخي بيان B دونك اون ريزو كولون حب يثبت انو فما دي فورس يسيرو بين لي دو بارتيكول معناها كان يبداو كي يبداو دو ميم سيني ولا دو سيني كونتخير اوكي هذا هي الريزومي تاع كولون لوا دو كولون كولون قال لك دو كور شارجي ديليكتريسيتي معناها فما كهرباء بيناتهم دو ميم نو معناها كي يبداو دو ميم سيني بلوس بلوس والا موا موا شنو يصير بيناتهم سو روبوس بيان سور يتنافرو كي يبداو دو سيني كونتخيغ باش ساتير باش فما جاذبية بيناتهم اوكي بي يقول لك في الاكزرسيس انونسي لا لوا دو كولون شو تقول له تقول له هكا انتر دو اوبجي بونكتويل ا اي بي ا اي بي ايموبيل ثابتي بورتون ريسبكتيفمون لي شارج كيو ا اي كيو بي كيما هوني كيو ا اي كيو دو بي اي بلاسي ريسبكتيفمون ان ا اي بي بي s'établit sur binette une interaction quelle que soit qu'il y ait deux du même signe manière agent répulsive manière interaction de type répulsive ou elle attractive qui y ait deux du signe contraire et des tarpades loi de Coulomb et tarpades b billet de particules quelle que soit même charge ou elle de charge contraire entre ma distance binette هي الار دونك تو كي نشوفوه هي قاعدة الفورس كيفاش تكتب الفورس كيما هاك تكتب لا نورم دو لا فورس اكزيرسي بار لا شارج كيو ا سور كيو بي ايغال لا فورس اكزيرسي بار لا شارج كيو بي سور كيو ا ايغال اون سارتان كونستانت ك دوني فوا La valeur absolue de QA fois la valeur absolue QB, charge QB, sur la distance éliminée-t-on. Éliminée-t-on, mouni, manéa. Éliminée-t-on, ok? Aïe, R, manéa. Ok? B. Il K est d'énergie, là, tau, il K. Il est constante. Il est M. Constante, 1 sur 4 pi epsilon 0, égale 9 fois 10 puissance 9 newton à la rate de force. Newton, une Q charge en coulomb, ou la distance en mètre, ou madame distance au carré, manet mètre au carré. B. L'epsilon 0 est permittivité du vide. Manet qui n'est dans le vide. Ok? Rahou, il ka rahi hake. 9, 10 puissance 9 newton mètre au carré sur coulomb au carré. Mafouma? كي نبداو نخدمو في مليو اخر يعطيني الابسيلون تاع المليو هذاك اوكي مفهومه تري بيان بي تو حب نعملو ابليكاسيون صغيره على اللي قريناه توا على لوا دو كولون ابليكاسيون On va calculer la valeur de l'interaction électrique entre un proton et un électron, supposé immobile, situé à 1,53 pi
mètres. معناها ديسبيسونس موان 12 متر. اوكي بي هاو قدامنا سي بون بي تو نحلو ليكزارسيس هذا تو بي شقال قال لي لا فالور اون كالكول لا فالور دو لانتيراكسيون الكتريك مال شنو نحسبو شنو لازم نطلعو شنو الفالور نتاع الفورس فورس valeur. Ok, valeur. L'unité de terre, qui fait l'unité de terre? En newton, avec B. Il faut que ça vit entre quoi et quoi? Entre un proton et un électron. Un proton et un électron. Ok? B. Binéton, distance, ça compte 3 picomètres. On a un savoir à un état. B, le proton ou un électron. Je le proton ou l'électron. Je te rappelle. L'atome, je le noyau. Ou je n'en ou des électrons. Et d'où des électrons. B. هو قال لي بروتون واحد او نويو بروتون ان بروتون اي ان الكترون وقال لك سوبوزي ايموبيل ما يتحركوش وبيناتهم ديستانس تكون 3 بيكومتر بي نزيدو نفهمو شنو دونك النويو هذا باش متكون من شنو متكون من بروتون وشنو ايه من نيوترون بي نزيد نمشي شوي الشارج تاع البروتون قداش الشارج تاع البروتون كيو بي تاع البروتون قداش ايغال بلس او الاو هي شكون الاو شنو هي الاو هي الشارج اليمونتير قداش هي هذيك égale à 1,6 10 puissance moins 19. B. Ou charge métal neutre. Est-ce qu'on a charge? Non. Égale à 0. B. Tau. L'électron. Qu'est-ce que charge métal? Égale à. Q de l'électron. Qu'est-ce? Égale moins A. Moins E, on est moins 1,6 10 puissance moins 19. B, tu as fait l'exercice de l'air. Nabda, m'jéo. Aïe, là, on est là. Je parle d'une un proton, m'aneha, charge tal Q, tal proton, égale plus 1,6 10 puissance moins 19. Ok. B. Tawa charge ta. Je n'en parle. Charge ta l'électron. Sur les. Mané ria égale à moins 1,6 10. Puissance moins 19. Parfait. Donc, t'as les charges. Chno l'inerte stop. T'as les matériaux, les données, t'as l'inerte. Chno l'inerte. Bêche, t'as la valeur de l'interaction. Et les qu'on a les chno rire, il y a une force. Parfait. Et la force exercée par la charge, la force exercée par la charge Q, maintenant par le proton sur l'électron, ok, égale
La force, la norme de la force exercée par la charge d'électron d'un électron sur charge d'un proton, ok, égale شنو égal الك هذيك اللي نعرفوها هذيك égal شنو قديش 9,9 fois 10 puissance 9 fois شنو fois la valeur absolue de Q ta proton fois Q valeur absolue ta chou ta électron sur quoi sur distance au carré les distances les aller aller manière une petite distance AB pour le matin distance R ok R R au carré c'est bon et dire car donc il y a un nous égale 9 fois 10 puissance 9 ok fois هذو مزوز طب valeur absolue معناها 1,6 10 puissance moins 19 au carré sur quoi sur distance ça compte 3 10 puissance moins 12 au carré ok b tant est pas le calcul pour moi à être à le calcul un peu maintenant l'exercice donc je suis à me l'oublier je suis là mon vh fait le calcul n'est-ce pas le 9 ou 1,6 au carré و 53 او كاري اول حاجة نحسب من بعدك نحسب القوة واحد اوكي باش ما نغلطوش ب نلقاوها موني 8,2 10 puissance moins 3 فهمنا اللي عملته اين تو هذايا راه ب هي ب تو البويسونس 9 هذايا وهذوما بالنسبة للتيس اوكي مفهومة بعديكا هذي الكل اوكي تخي بيان ب شوش عملت انا طب نلقاو هذه الكل شو الشغل نلقاوها و 10 تبع ال هاكو لي كولور عملتو لي كولور هي 10 بيسونس موان 5 اوكي كل واحد طريقته كيفاش يعمل الكالكول اللي يغلط برشا يعمل هكا كيما عملت انا اوكي ب إيجال في الأخر 8,2 10 puissance moins 8 newton. Vous devez compter les unités. B l'exercice. Mafouma. Vous devez, ok? Très bien. Une formule. Pour
فورمول يقدم لك نجم نكتبوه سو فورم فيكتوريال معناها سويفون ان فيكتور نكتبوه بالفيكتور اوكي خاطر هذه فالور كي نحب نطلع الفالور تاع الفورس اوكي هكا نكتبوه سو فورم فيكتوريال الاو هذه الاو كي نراو فيها توا الاو هذه هي فيكتور يونيتير كيما الاي كيما الجي كيما الكا اوكي النورم تاع هي ايجال ا النورم تاع الاو فيكتور يونيتير هذاك ايجال ا اوكي باش نفهمو الحكاية هاذي تاع سو فورم فيكتوريال نصوريلكم تبعو معايا كي ناخدو الكروات هاذي هاذي أ أوكي هاذي بي تبدا الكار يبدو ال ا و ب دي سيني دو ميم سيني معناها بوزيتيف اوكي اوكي هي هذي ال ا و ت فيكتور هذا نحكي عليه انا هذا اوكي باش نشوف اسكو ميم سونس الفورس اسكو هي ميم سونس كو لو فيكتور او او نو اوكي كي تبداو كو ا فوا كو بي بوزيتيف اسكو الفورس تمشي في اتجاه او والا معناها تمشي مع او والا تمشي ضد او شنو رايك bien sûr تمشي même sens que U معناها force exercée par la charge QA sur la charge QB مفهومة B تاو كي ناخدو الكا نتاع يبدا ال QA و ال QB في سين كونتخير معناها نيجاتيف دونك كي نصور انا ال U فيكتور U اسكو تمشي في السونس ميم سونس كو U و الا السونس كونتخير بيان سور نمشي لك هكاي دونك هاذيا اي لا فورس اكسيرسي بار لا شارج كو ا سور لا شارج كو بي اوكي مفهومة سي بون فهمتوا شنو المفهوم بالنسبة للواد دو كولون سو لا فورم فيكتوريال ال U كي تبدا كو A فوا كو B بوزيتيف راهي تمشي في اتجاه ال U تمشي مع ال U كي تبدالك انت دو سيني كونتخير لي دو شارج دو تيب دانتيراكسيون اتراكتيف معناها تمشي العكس اوكي بي تو charge مثلا مثلا charge
بوزيتيف. اوكي، اي شارج، اي شارج يعني شارج بوزيتيف تخلق حولها ان شون الكتريك، تخلق autour d'elle un champ électrique qui t'abda une charge placée dans l'espace, elle crée autour d'elle un champ électrique E. Ok? Qui fait? Mané un champ électrique, nox to be haql. Mais j'ai le carobé. Ok? B. Allez, ne fais pas mouche, non?